الاسدي القوات المسلحة توجيه التعامل مع اي عربية مسلحة الان. والله سبحان الله.